د مینې محبت او د خلوص ډکو یارانو اختر مو مبارک شای ملګرو او دوستانو اختر مو مبارک شای ملګرو او دوستانو اختر مو مبارک د مینې محبت او د خلوص ډکو یارانو اختر مو مبارک شای ملګرو او دوستانو اختر مو مبارک شای ملګرو او دوستانو اختر مو مبارک د مینې محبت او د خلوص ډکو یارانو اختر مو مبارک شای ملګرو او دوستانو اختر مو مبارک شای ملګرو او دوستانو اختر مو مبارک